اڄ الحاج امداد الله ڦلپوٽو صاحب جا مشهور و معروف شاگرد ۽ اسان جي سنڌ جا نعت خوان محترم جناب حافظ عبدالرحمان الحذيفي صاحب پنهنجي پڙ ڏاڏي جي قبر حضرت حماد الله هاليجوي صاحب جي قبر تي آيا. انهن سان گڏ هي ڪارن ڪپڙن ۾ الحمادي ختمت ريڪارڊنگ سينٽر جا چيف آرگنائيزر حافظ شير اسامه بن طاهر ۽ گڏ سنڌي ٽوپي وارا حافظ محمد زاهد حجازي صاحب جا فرزند حافظ نور محمد الحمادي ۽ نعت خان سان گڏ هيڏو اڇن ڪپڙن سان حافظ جمال الله الحسيني الحمادي گڏ ويٺل آهن. حافظ صاحب اسان جي سنڌ جا تمام وڏا نعت خوان ها لاجواب نعت خوان مولانا نور الدين مسرور صاحب سائين جن حماد الله جا مريد ها وڏا عاشق ها انهن جا لکيل ٻه اکر پڙهندا. بسم الله الرحمن الرحيم. حضرت حال جوي خود جوهر ناياب هو او حضرت حال جوي خود جوهر ناياب هو پير منهنجو درد پنهنجي پير جو قطب اقطاب هو حضرت حال جوي خود جوهر ناياب هو واديء حال جو اڪبر هو ڦري بازار ٿيو واديء حال جو اڪبر هو ڦري بازار ٿيو چهچٽو دنيا سندو آ چهچٽو چهچٽو دنيا سندو آخر ته خالي خواب هو حضرت حال جوي خود جوهر ناياب هو حضرت حال جوي خود جوهر ناياب هو پير منهنجو دور پنهنجي پير منهنجو دور پنهنجي جو قطب اقطاب هو حضرت حال جوي خود جوهر ناياب هو. اڄ اتون جا وڻ، اڄ اتان جا وڻ ڪرن، اڄ اتان جا وڻ ڪرن پيا، هئي هئي حماد الله ٿا، اڄ اتون جا وڻ ڪرن، هئي هئي حماد الله ٿا، اڄ اتون جا وڻ ڪرن، هئي هئي حماد الله ٿا، ڪوٽ مسجد ۽ مدرسو، ڪوٽ مسجد. ڪوٽ مسجد ۽ مدرسو بيحد ڏٺم بي حال هو حضرت حال جوي خود جوهر ناياب هو هو حضرت حال جوي خود جوهر ناياب هو پير منهنجو دور پنهنجي پير منهنجو دور پنهنجي جو قطب اقطاب هو حضرت حال جوي خود جوهر ناياب هو. اي ڌڻي تون بخش هن پوڙهي اسان جي پير کي، اي ڌڻي تون بخش تون، اي ڌڻي تون بخش هن پوڙهي اسان جي پير کي، اي ڌڻي تون بخش هن پوڙهي اسان جي پير کي. جاء جنهن جي عمر ساري، جاء جنهن جي، جاء جنهن جي عمر ساري، مسجد و محراب هو، حضرت حال جوي خود جوهر ناياب هو، حضرت حال جوي خود جوهر ناياب هو، پير منهنجو دور پنهنجي، پير منهنجو. دور پنهنجي جو قطب اقطاب هو، حضرت حال جوي خود جوهر ناياب هو. حسن بصري شيخ شبلي اڄ جدا ٿي ويو جنيد، حسن بصري شيخ شبلي اڄ جدا ٿي ويو جنيد، ٿو چوان هل فن سندن، ٿو چوان. ٿو چوان هل فن سندس ديدار عين ثواب هو، حضرت حال جوي خود جوهر ناياب هو، پير منهنجي دور پنهنجي پير منهنجو پير منهنجو دور پنهنجي جو قطب اقطاب هو، حضرت هاليجوي خود جوهر ناياب هو. کول دل مسرور ڪر تعريف پنهنجي پير جي. کول دل مسرور ڪر تعريف پنهنجي پير جي. کول دل مسرور ڪر تعريف پنهنجي پير جي. هند پاڪستان ۾، هند پاڪستان ۾ مرشد تنهنجو مهتاب هو. هند پاڪستان ۾ مرشد تنهنجو مهتاب هو. حضرت هاليجوي خود جوهر ناياب هو. حضرت هاليجوي خود جوهر ناياب هو. پير منهنجو دور پنهنجي، پير منهنجو دور پنهنجي جو قطب اقطاب هو. حضرت هاليجوي خود جوهر ناياب هو.